کھڑائے۔ مولا حسین کوں پاݨی دی مجبوری نہ ہئی۔ اے منگݨ جو ڳئے، اے تمام حجت واسطے ڳئے۔ اے سوال کوئی مجبوری دا سوال نہ، حسین مجبور نہیں۔ حسین تاں کوثر دا مالک ہے۔ اوئے حسین مجبور نہ، کݙہیں مجبور نہ آکھائے، مظلوم آکھ سڳدو، مجبور نہ آکھیا کرو۔ اے اوئے اگر حوض کوثر کوں اشارہ کرے نا، کربلا دی دھرتی تے منگوا سڳدے ہن۔ اے زمین تے پیر مارے نا، ریت چوں پاݨی جاری کر سڳدے ہن۔ فرات کوں آکھے نا، قدمیں چوں وہا سڳدے ہن۔ اے مجبور نہ ہن پاݨی دا منگݨا، اے تمام حجت ہئی۔ متاں کل قیامت والے ݙینہہ یزیدی نہ آکھن، اللہ ساکوں پتہ تاں کائنا ہا، حسین دے چھوٹے چھوٹے بچے وی ہن، ساکوں کوئی خبر نہیں ݙتی، نہ تاں پاݨی ݙیوں ہا۔ فرما قیامت والے ݙیہاڑے متاں حوض منگݨ کیتے میرے بابے علی کنوں آکھن۔ انہاں کوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ ایں واسطے اے تمام حجت ہئی۔ حضرت عباس دل سݨیے، فرمیندن، حیدری خون جلال چاہے۔ اے ابن سعد آ، کیجھے پیو دا پتر ہئی۔ مقدر دی ڳالھ ہے، نصیبے دی بات ہے۔ ایندا بابا حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، او جوان ہے جیں کفر دے خلاف پہلا تیر چلایا۔ تساں تھک ڳئے، میرے کوں لڳدے سبحان اللہ تہاݙی نہیں تھی ڳئی۔ اچی آکھو نا سبحان اللہ۔ آؤ میرے نبی دے دیوانے آ۔ حضرت عباس فرمیندن، جنتی پیو دا جہنمی پتر آ۔ اوئے حیا کر، کیویں پیا ویندیں؟ او قرآن پڑھدے وے تے قرآن کوں سمجھدے نہیں وے۔ فرمیندن، سخی پیو دا پتر آں، حق بݨدے سخاوت کیتی ونڄاں، متاں تیݙی مقدر دا ستارہ کھل پووے۔ فرمیندن، آؤ علی دا پتر آں، سخاوت کرینداں، تیکوں قرآن سݨینداں، حضور دی شان سݨینداں۔ آکھو تاں سݨاواں چا ذرا قرآن دی آیت حضرت عباس پڑھی ہے۔ کربلا دی دھرتی تے یزید دے سامݨے کھڑ کے علی دا پتر قرآن پڑھیے۔ اے آیت دی تاریخ وچ لکھی کھڑی ہے۔ قراء حضرات دا مجمع ہے، آؤ آکھو تیکوں قرآن سݨاواں۔ پڑھیے، إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا۔ جناب حضرت عباس قرآن پڑھ تے فرمانے، یزیدیو، اے حسین نبی دے جسم دا ٹکڑا ہے۔ ہاں، بے شک۔ کیا بات، بے شک۔ حضور فرمائے، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ جیں ایکوں ݙکھایا، اوں میں محمد کوں ݙکھایا۔ جیں میکوں ݙکھایا، اوں خود اللہ کوں ݙکھایا۔ فرمایا، ظالمو، پتہ کائنی، حسین کوں ݙکھیسو تاں بتول کوں تکلیف، بتول کوں تکلیف تاں رسول کوں تکلیف، رسول کوں تکلیف تاں خود اللہ کوں تکلیف۔ تے جیڑھا اللہ تے اللہ دے رسول کوں تکلیف تے ایذا ݙیوے، فرمایا، انہاں دے اتے دنیا دے وچ ہی لعنت ہے تے آخرت دے وچ ہی لعنت ہے۔ حیا کرو، حسین کوں ݙکھیندے۔ جناب حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ݙتا ہے، حجت مٹائی ہے، فرمانے، میرا رستہ نہ روکو۔ ابن سعد آہدے، عباس، او تقریر دی بس کرو، تقریر دا ویلا نہیں، یا بیعت کرو یا میدان جاؤ۔ حضرت عباس میں جوش چن، فرمایا، ظالما، کیا بکواس کیتی ہے؟ فرمایا، مشک چاتی آں، میرے ڳل اچ مشک پوا چا، حجت بݨیساں۔ ݙیندئیں؟ میں آکھساں آقا، آپے نہیں ویندا پیا، میکوں بھیڄݨ والی بھیڄ چھوڑی ہے۔ سجادا، مشک گھن کے آئی ہے۔ جناب عباس بڑے جسیم الانسان، بڑے قداور ہن، علی دا پتر ہئی، اتنا قداور جوان ہا، ݙو رکابے تے گھوڑے تے چڑھیا، پیر والی زمین تے لڳدے ہن۔ سجادا، جیڑھے مشک چا کے آئی ہے، ایویں ہتھ ٹھنڈ کرݨ پئی ہے۔ عباس دا وفا ݙیکھو، جلدی جلدی گوݙی زمین تے لئی اس۔ بی بی آہدی، چاچا، کیا پیا کریندیں؟ آہدے، ٻچڑی، توں بتول دی دھی ہئیں، تیکوں تکلیف تھیندی پئی ہے، میݙا قد اچا ہے، ٻہہ ڳیا تاکہ تیکوں تکلیف نہ۔ جناب سیدہ مشک پوا کے آہدی ہے، چاچا، پاݨی گھن آوݨ دا کچا وعدہ ہے یا پکا وعدہ ہے؟ علی دا لال آہدے، سکینہ، اتنا پکا وعدہ ہے، پاݨی آیا تاں غازی وی آسی، جے پاݨی نہ آیا، غازی وی نہ آسی۔ جناب حضرت عباس میدان چ آئن، لڳدا ایویں خود علی سئیں میدان چ آ ڳئے۔ کیا بات، کیا بات۔ تاریخ البدایہ والنہایہ، تاریخ ابن کثیر والے لکھے کہ شمر لعین حضرت عباس دا ماما ہے۔ تے جیڑھلے شمر